ابا ڊاڪٽر کي فون ڪيو ٿي. ها مان فون ٽيليفون ڪئي آ بس اجهو آيو ڏاڌگر ياڻ ٿو اچي. گهراء ڊاڪٽر کي. جي جي اما جي ڪيا جي صفا ڪيا. پيٽ ۾ ولوٽ ٿا پون. اري ڙي اما پوء ڇو کاڌي ايڏو توکي جهلان پيو ٿورو ٿورو کاء. ابا پيٽ جي هوا ئي بند ٿي وئي آ. اري ڙي. ادائيء واري آئي سڀني کي انتظار هيو. ڀلو ڀلو پاڙي ڊاڪٽر. وارا گوشت آڻيندا، ديڳڙي ڪئي تيار آهي عيد قربانيء واري. گوشت جي ڳالهه نه ڪر موئا، گوشت جي ڳالهه نه ڪر. هي ڇا ڪڪڙيون کپائيندو آن، مڇي کپائيندو آن، هي ڇا ڪهڙو ڊاڪٽر وٺي آيو آن. اما هي ڳوٺ ۾ ائين ڏاڌگر هوندا نه صدقو وڃائي هي سامان اٿس جيڪو آ سو هي پنهنجو. سامان کڻي آيو آ ڇليء ۾. ها هو. هي ڪهڙي قسم جو ڊاڪٽر آ. هو بيگ جا پئسا ڪونهن ٿي نه. اها سوئي مان نه ڪرائينديمان اها مينهن کي سوئي ڪبي آ. اما مينهن ۽ تو ۾ ڪهڙو فرق آ صدقو وڃائي. اما کي مينهن ٿو چئي مار ڪا پوئي. اما خوش ٿي نه مالا ٻڌو آ خوش ٿي ايئن لڳندا سوئي ته خوش ٿيندي آ نه. ڇا ڇا ماڻي کاڌو؟ ابا جيو ڪيا هي. ڇا ڇا کاڌو اماڻي؟ ابا ٻڪر جو گوشت. ها. آرام سان هڪڙو منٽ اما کنگهي وڃي. اهو ڳئون جو گوشت. اهڙي نه هڻجانء الٽي ڪني. گڍ جو گوشت، اٺ جا پاوا، ڳئون جا پاوا. ٻه ٻه ٽي ڪلو کاڌا اٿئي بس ٻه ٽي ٻه ٽي ڪلو وڌيڪ نه. هائو. هائو. پڪي بچي ويندي. جي. پڪي بچي بس ويندي. ائين ڪا دل جا ڏي اي ڊاڪٽر. ڪنڌ ڦري بخار نه ٿيا. ابا هي ڪن ۾ وجهه ڪن ۾ صدقو وڃان ڪنڌ تنهنجو لڙيل ٿي بسم الله. مارا پوء ايڏو ڇو کاڌو هئي. ڊاڪٽر چڱو نه لڌو اهي باڪس مون آرڊر ڪاريو کڻي آيو آهيان مٿي ڪري هڻ هيڏي ها مٿي. ها هيڏي هيڏي. ڪنڌ ڦيري بخار هنيان ته ڪيئن لڳندو. ڪنڌ ڦيري بخار آ. ڪنڌ ٽوڙ هوندو آ ڪنڌ ڦيري نه هوندو آ. ڪنڌ ڪيئن ٿي ويو ڏسين اچي. ڪنڌ ڪيئن ٿي ويو ٿي. جوراب منهن ٿي آئي آن. امان غريب هو نه ان جي ڪري هڙا ئي ڏاڍ ڪري ايندا نه. ٽنگ هيڏي سور. ماسي ڇا کاڌو هئي؟ ابا اهو جيڪو آ سو گوشت کاڌئي. ها مان. ٻڪر جو به امان ناهي هيڏي ابا امان جو پٽ آ. پٽ ها پاوا به کاڌ. آواز هڪ اهڙو آ نه. سو ابا آواز اسان جو هڪ جهڙو آ. ڪهڙي آ ته ابو ڪهڙو آ. اهو پاوا به کاڌئي. هاڻي هي ڊاڪٽر وٽ ڪيان مان جيڪو ونگ ٿو وجهي ويٺو ماکي. اما هو تنگ ۾ جيڪو آ سو توڙ ڦير ٿو لڳي مونکي تڏهن هن جي بليڊ ڪري. پريشان. ماڻهن کي ته هو لڳو نه کائو نه کائو نه کائو اڳي ئي اسان ڊاڪٽر ٿورا ڀتا. ابا اسان غريب ٻارهين مهيني ملي اهو پن سن جو اهو به کائون نه کائون ته پوء ڪاڏي وڃون ڀلا. لڳي ٿي ماسي گلان مون آنڊري آئي. اها ئي آ اها ئي اها ئي. ماسي گلان آئي. هائو. هلا ماسي گلان بچي ويندينء تون. رشتو ڪرائڻو ٿي منهنجو به. ها رشتو ڪرائينديمانء چاق ٿيان. الله مان گانو ڏينهن ڏيندي. ٻڌائيندم تون چاق ٿي ويندينء. جي جي. تون گانو پوء ٻڌائجان پهريون چيڪ اپ ڪر ڪا سوئي ڪر. ماسي وڏا ساهه کڻ. وڏو وڏو ٿورو ساهه وڏو کڻ مرندين. اڃا وڏو ساهه کڻان ڇا وات ۾ ويهندو ڇا. امان ڏانهن چيڪ اپ ٿو ڪري ان جي ڪري. ايڏو چيڪ اپ اڃا وات وڏو پاڙ. وري ايڏو ڪنڌ ڦريو اٿس يا ڪنڌ ڦيري بخار اٿس نه. الله. ڪنڌ ڦيري ناهي. جي امان. ڪاٿئون هي ڪاهي آيو آن وائڙو ڊاڪٽر. امان هي نويد جي ڳوٺئون ڪاهي آيو آن. اٺيا پاوا کاڌا ٿي نه. ها ها. پاڻ هي وائڙو آ ته وري ڊاڪٽر ڪهڙو وٺي آيو آ. امان اٺيا پاوا نه کائي ڪمپوٽر آ ڇا. نه نه ڏاڌ گهر آ وڏو هوشيار آ ڳوٺ ۾ نالو اٿس. ماسي گلان تنهنجو حل آ مون وٽ. ڪهڙو الا؟ توکي هڪڙو گانو ٻڌائيندم، تون منهنجو رشتو ڪرائيندينء ۽ سيٽ نه ٿئين ته تون مون کي چئجان نه ڊاڪٽر آهين نه ڊاڪٽر جو پٽ ئي ناهين. بي حيا وڪي سان مان سيٽ ٿيندس، ڇو مان ڇي مٿي ۾ سيٽ ٿيندس؟ حيا ٿو ڳالهائي اهو باقي تون علاج ڪرائي آ ته تون سيٽ ٿي ويندينء. ٻوڙائي پئي پريشر ٿي ويو آ توهان تي، توهان کي ڪنڌ ڦري بخار آ، ماسي گلان. مانجو چوڻ جو مقصد اهو آ ته مان توهان کي گانو ٻڌائيندم نه توهان سيٽ ٿي ويندؤ. گانو ٻڌائيندين ته مان سيٽ ٿي. راڳ ٻڌائيندو پوء چئو ته منهنجي شادي ڪرائجانء. هاڻي هي ڊاڪٽر آ يا فنڪار آ. بس شوق اٿس مڙئي دل جو آ مان ڇا ڪيان ڀلا. ها ٻڌاء. ڀلي ڀلي. مريض مان ٺيڪ ڪندو آهيان نه ڪنهن به طريقي سان ڊاڪٽر جو ڪم آ مريض ٺيڪ ڪرڻ. واه واه. ها. بسم الله ڊاڪٽر. ڪن ۾ وجهه ها ڪن ۾ وجهه. ماسي گلان وٺي ڏي مون کي ڪنواري لا ڇڙو ڪيسي جيان مان ماسي گلان وٺي ڏي مون کي ڪنواري لا ڇڙو ڪيسي جيان مان دانهن ڏيان ٿو توکي منهنجا ئي سوچي سوچي اڇا به ٿي ويا وار ماسي گلان ڇڙو ڪيسي جيان مان. ٻانهن پنهنجيء تي ڪوئي سمهاري او ڪوئي سمهاري پيار منجهان ڪري سڏڙو ٿاري او سڏڙو ٿاري گلا مون کي من ٺار الا ڇڙو ڪيسي جيان مان دانهن ڏيان ٿو توکي منهنجا ئي سوچي سوچي اڇا به ٿي ويا وار الا ڇڙو ڪيسي جيان مان ڪافي طبيعت ۾ اضافو اچي ويو دادا. رانديگر ڏي خبر ڀلا اما بسم الله. هي ڪهڙي قسم جو ڊاڪٽر آ هان. اما هي ڀلو وڏو هوشيار رانديگر آهي. هي توکي اثر نه ڪيو دوا مون واري آ. ماکي ڏي ته ڇا جو ڊاڪٽر آ تون هان ڪلام ٿو ٻڌائين ماکي هٿ ٿو هيڏو لائين هيڏو سيٽ ٿي ويندين. بس صحيح ٿي وئي ڪراڙي. هان. مبارڪ ڪراڙي صحيح ٿي وئي. صحيح ٿي وئي صحيح ٿي وئي بي حيا. ابو ابو ابو. اهو ڊاڪٽر مليو ئي اهو ڊاڪٽر منهنجي لاء مليو ئي. اهو اهو ڏاند ڪر اهو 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 ڏاند ڪر بوٽو کارائي مون کي به تون اڀاڳو. سامان ته مون کي ڏيو منهنجو. ڇا جو سامان اڃا آهي ڇلي مان کي ڪم ايندي شهر ويندس سودو بودو وٺي ايندس. اما ڏيوس سامان پر سامان سامان ڏيس ٿيلهي ۾ وجهي. ٿيلهي ڪونهي گهر ۾ ئي. سامان ته ڏيو باب مون کي ڇلي جوس آهي پاڻ ڇلي جوس آئي ڇلي. ها بابا ڊاڪٽر وٽ ڀڄ ڀڄ هل نڪر.